نصنت يقبأني زي بلسب 30 عمت يقدل نصنت يقبأني أي ريون خون ግን ከምጾ ግን ክብላሎ እምነት ይባልስ ናብ ፈጣሪ ዘይ አመነሰብ ጸሎት አይገብርኒ ንዘይት በጽሖ ነገር አይትቆደና ተስፋ ክልወካሎ ኩሉ ነገር ምግቢ ይደሊ ማይ ይደሊ ፍጡር ዝኾነ ነገር መንፈስካ ከዓ ወይ ውሽጥካ ከዓ ተስፋ ይደሊ አይበጽሕኒ እንዳበልካ ይተሐኩርኒኻ ዘይትወጽሕ ነገር ምንታይ ተሐኩር ምንታይ ትልሕጸጽ ምንታይ ትደክም ክበጽሕ ክእለ ክገብሮ ይኽእለ ኢልካ ተስፋ ክትገብር ክትክእል ኣለካ ንምንታይ ኣነ ኣብ ደርፍታተይ ብዙሕ ግዜ ረቑሖ ከዓ ኣብኡ ኩሉ ርድእ ክኸውን حلنا أنا وش تحكي ناي دق حقي الله بس فردت رخبة عب جازيتا وتس عب كل وتس زيادة زي غير كهم زي حنقبل كائنات من زمالتي ناي وش تحكي الله جدا زي صحف بوش تحح ما أسمع كذا زي غير كذا أسرع كسب كله غير كله غير المناطق قال يوم تجبرهم جيجات سي من الوقت بحاجة احتتم هونه نحاليتكم الكتو كله تخالع ما كيسمعوكم الكتو كله ንምንታይ ኣነ ዘይደለኹ ወይ ኣነ ክረኽቦ ዘይደሊ ነገር ካልእ ሰብ ረክብ ክትብል ትኽእል ናይ ውሽጢ ሕጊ ብሓፈሹ ናይ ውሽጢ ሕግን ናይ ደገ ሕግን ኩሉ ሓደ ይኮነን ኩሉ ከዓ ኣይሕትትን እዩ ገሊኡ ይሕትት ገሊኡ ከዓ ብውሽጢኻ ብሕልናኻ ትሕተት እምበር ኣይትሕተትን ሕልና ናይ ውሽጢ ሕጊ ኢና بفتح وحجمت كشاو حجي نو حجي مت بزا من قد حجي خصبرك انت بالكادو عايش كويس تعال كشاو حجي ندي بخير بس كده بسلام دي حلف عينيتي اتبتحك ويكون زكايت وحج فتيم كايت بتصعنها ويك اورب تصدها تصدرها